امریکہ ایران ءِ نیام ءَ جنگ بندی ءَ پد پاکستان ءِ نیمگ ءَ دنیا ءِ دلگوشی گیش بوتگ۔ پاکستان مہمانداری فریقین نیام مذاکرات مروچی بندات باں۔ امریکی نائب صدر جے ڈی وینس، امریکی مذاکرات کار اسٹیو وٹکوف ءُ صدر ٹرمپ ءِ زامات جیرڈ کشنر پاکستان ءَ سر باں۔ ایران ءِ نیمگ ءَ دری کارانی وزیر عباس عراقچی، ایرانی پارلیمنٹ ءِ اسپیکر باقر قالیباف ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں فیلڈ مارشل عاصم منیر ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ دمگ ءِ پائیدار ایمنی ءِ واستہ پیش رفت ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ ہالانی ردا مزن وزیر فیلڈ مارشل ءَ گند ءُ نند ءِ نیام ءَ استیں کش ءُ چیل ءِ کمی ءِ سرا دلجمی درشان کتگ۔ زور داتگ درستیں فریق ایمنی ءُ جنگ بندی برجاہ دارگ ءِ واستہ گامگیج بزیر اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ، جنگ بندی ءَ پد امریکہ ایران مذاکرات ءِ واستہ اسلام آباد دیوان برجم دارگ بیت، پاکستان ءِ واستہ شرپ ءِ گپے، درملکی ڈلاں اسلام آباد ءَ آہگ ءِ درگت ءَ بنجاہی وزیر محسن نقوی ءِ سروکی ءَ سیکورٹی ءُ دگہ انتظام بابت ءَ ہاسیں دیوان بیتگ۔ ایران ءَ امریکہ ءَ تچک ءَ کلوہ داتگ، لبنان جنگ بندی معاہدہ ءِ بارے ہچ وڑیں جاوراں چہ اے معاہدہ ءَ دست نہ کپیت۔ ایران پارلیمنٹ اسپیکر باقر قالیباف ءَ نام ءِ گرگ ءَ ابید امریکہ ءَ ہال داتگ، وہد ہلاس بیگ ءَ، ایران ءِ ہمراہ لبنان ءَ ہوار درستیں مزاحمتی جہد جنگ بندی یکے نہ جتائیں بہرے ءُ اے 10 نکاتی پیشکش ءِ اولی نکتہ۔ تربت ءِ دمگ کیچ کور ءِ حفاظتی بند ءِ نزیک دو مردمانی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا آہانی پجار مسلم سخی داد ءُ صادق نور ءِ نام ءَ چہ بیتگ۔ دوئیں بلیدہ ءِ جاہمنند اَنت۔ پولیس ءِ گوشگ ءَ دوئیں مردم تیر جنگ ءُ کشگ بوتگ اَنت۔ کوئٹہ، ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ چہلم ءِ مناسبت ءَ چہ ہاسیں کانفرنس برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ جتائیں مکاتب فکر ءَ چہ سیادی داروکیں مردم ساڑی بیتگ اَنت۔ کراچی دمگ ہنگور ءِ گوٹھان ءِ سائیڈ سپر ہائی وے حد ءُ بند سبزی منڈی ءِ نزیک افسوسناک ویل پیش اتک۔ دو کم عمریں گوار برات کھڈ ءَ کپگ ءَ پد بیران بیتگ اَنت۔ پولیس ءِ ردا 8 سال اختر احمد ءُ 9 سال نادیہ لیب کنگ ءَ بیتگ اَنت۔ نجی سوسائٹی ءِ دیوال ءَ گوں جمیں آپ ءَ کپتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ یوم دستور ءِ درگت ءَ وتی کلوہ ءَ آئین ءُ قانون برزدستی ءِ سرا زور داتگ، سیکورٹی فورسز شہیداں سلام پیش کتگ۔ آئی ءَ گوشتگ، 10 اپریل سال 973 ءِ ہواری آئین ءِ منظوری، قومی یکجہتی، جمہوری استحکام، رژنائی درور، آئین پاکستان، قومی اتحاد، مھکمیں وفاق ءِ بنیاد۔ تیوگیں ملک ءَ افغان پناہ گزینانی وطن واتری ءِ رد برجاہ، ہمک روچ ءَ سدانی حساب ءَ چمن سیمسر ءِ وسیلہ ءَ افغانستان ءَ روان۔ سرکاری ادارہ نادرا ءِ ردا روچے 500 ءَ بگر 600 افغان شہری چمن ہولڈنگ کیمپ ءَ سر بیگ ءَ اَنت۔ آہانی رجسٹریشن سرجم کنگ بیگ ءَ اِنت۔ کیمپ ءَ عارضی پناہ گاہ جوڑ کنگ بوتگ۔ کراچی ءَ 24 کلاک ءِ نیام موسم گرم بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شاہراہ قائد ءِ گیشتریں درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ نیام بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا شاہراہ گوات ءِ تہا نمی ءِ تناسب 80 درسد اِنت۔